Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. Shekhi مون کي معاف ڪر، مان امان جي چڪر ۾ ڦاسي ويو هوس. هاڻي ته خبر پيئي نه گهوڙي جا نال، ڪير سچو آ ۽ ڪير ڪوڙو آ. ها هاڻي هل ته گهر هلون نه. نه مون کي تو واري ماء آ نه اها ڏٺي ڪونه ٿي وڻي. امان کي چوندم توکان پڙدو ڪري. ها ها ماڻي آ منهنجي مڱ جو مون کان پڙدو ڪندي. اتي رڳو هڪڙو مسئلو آ اهو حل ڪرڻو آ مٺل. ڪهڙو؟ امان ويچاري ته پڇي ڪونه ٿي. باقي بابو گهوٻاٽو آ نه اهو منهن ٿو گنجائي. هن گنجيل اوجهري جهڙي منهن کي اڃا به گنجائي ٿو. پيٽ ۾ سور هوندس. لڳي ٿو ته امان اچي وئي. هاڻي ڇا ٿيندو؟ ڇا ٿيندو ڇا ٿيندو بيهه ته مان ڏسان ٿي. تون ته ڏسين ٿي، مان ڪنهن کي ڏسان؟ سيٺياڻي، او سيٺياڻي. بابا، امان گهر ۾ ڪانهي. ڪاڏي وئي آ؟ مٺل ڏي. نه نه، ماسي هابل ڏي. منهنجي معنيٰ ته ماسي صابل ڏي. صابل ڏي؟ صابل ته ڪيئي سال ٿيا سس مري وئي آ. ماڻهي مقام تي وئي آ ڇا ڪل پڙهڻ؟ نه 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 چاچا بابا اصل ۾ مان ڀلجي پيس. ماسي ڄامل ڏي. ها ادي ڄامل واقعي بيمار آ. ڳالهه ٻڌ امان. اهو منهنجا ڪپڙا ڪڍ ته مان وهنجي ۽ اوطاق تي وڃان. ها بابا ها. مڇل ويو ڪاڏي؟ هيڏي اندر ڪمري ۾ به ڪونهي. ڀائو نظر ئي نٿو اچي. چلڪڻي! او مان چلڪڻي! ڇا ٿيو بابا ڇا ٿيو؟ اندر اندر چادري سان مائي مائي چادري سان مائي اندر. ها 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 مان ڏسان ٿي ڏسان ٿي ڪهڙي آ چادري سان مائي؟ ها ها ڏس چادري سان مائي چادري سان مائي چادري سان مائي. چاچا بابا اندر ڪو به ڪونهي. مان اکين سان ڏٺو. ڪانهي ڪا به هل هل پاڻ اکين سان ڏس. ڏسان ٿو. هتي ته ڪو به ڪونهي ڇوڪري. ها ته مان اهو ئي ته چوان ٿي ڪجهه به ڪونهي اندر ڪا مائي ڪونهي چادري وادريء سان. ڪاڏي وئي ڪاڏي وئي. ڪاڏي وئي ڪاڏي وئي ڪجهه هيو ئي نه مڙئي تون ڊگهو آن خاص ڪر پنهنجي پاڇي کان ڊگهو هوندين. هيء چادريء سان ڪهڙي مائي هئي؟ تي چلڪڻي ته نٿي پئي برقعو پايون نڪتي وڃي. وڃان ته گهر ته جاچ ڪيان. ها اها ڳالهه آهي چاچا بابا، اها جيڪا چادريء سان مائي آهي نه، مان ٻه ٽي چڪر پنهنجي اکين سان ڏٺي آ. اري اها هت جنڙي ته ناهي. هاڻي ڇڏ چاچا بابا انهن ڳالهين کي، تون وڃي ويهج ته مان تنهنجا ڪپڙا ڪڍي ٿي اچان. ٺيڪ آ؟ بس مان منهن ڌوئي اوطاق تي ٿو وڃان. سيٺياڻي جنڙي! جنڙي؟ هاڻي مان تنهنجي لاء جنڙي ٿي ويس. نه امان، چاچا بابا گوٻاٽي کي نه ڏيکاري آئي آ. ڪهڙي ڏيکاري؟ چادريء سان اندر مائي بيٺي هئي باٿ روم ۾. چادريء سان مائي ڏٺئي؟ اها مائي ته هينئر مان ٻاهر ويندي ڏٺي. ڏٺئي نه؟ سيٺياڻي اها جنڙي اٿئي. سڀ سمجهان ٿي. جنڙي هي يا جنڙو، سڀ خبر پئجي ويندي. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. ڪنهن کي ڌڪيان، ڪنهن کي ڌڪيان. چلڪڻيء تائين خرچ پهچائڻو آ. اتي رکيس. لالوء جو پلاند ان جي پيء کان ٿو وٺان. اهڙو ٽڪر هنيو عورت کي گاڏي ٽڪرائي ئي نه گهٽ ۾ گهٽ پون ته ڪرين ها. هيڏو سارو پاڻ هنيو اٿم اڃا توکي پون به هڻان. موهان ته ضربي اٿئي. وري اهو پون پون ڪري مون کي ڪنن کان ٻوڙو ڪندو ڇا؟ محترمه، غلطي به توهان جي آ، پر وري به مان معافيء جو طلبگار هان. هم، ابتو هلي تون، غلطي وري منهنجي. بيهه ته ٿاڻي تي ٿي رپورٽ ڪيين، لٽڪايان ٿي اونڌو. صوبيدار کي ٻڌاياسين ته ڳوٺ جي شريف بيواهن کي تنگ ٿو ڪري. بيواهه به آهين ۽ شريف به آهين، منهنجو مطلب آ ته گاڏي ڀلي ۽ سيٽ به خالي آ. ها، ٽرڪ جو ڊرائيور آهين ڇا؟ مان پنهنجي پاڻ جو ڊرائيور آهيان. هي ڏس سائيڊ وارو شيشو. سائيڊ وارو شيشو به اٿئي، پوء وتي تون ماين کي سائيڊون هڻندو؟ منهنجو مقصد آ ته مان سائيڊون اتي هڻندو هان جتي ڊينٽ پوڻ جو خطرو گهٽ هجي، ريورس ۾. ترس، ڊينٽ ته هاڻي توکي پوليس وجهندي، مئا ڏيڍا. هلي هڪ پاسي، ڏسي ٻئي پاسي ۽ ڊينٽ وري ٽئين پاسي ٿو هڻي. محترمه جذباتي نه ٿيو، مان توهان جو نقصان ڀرڻ لاء تيار آهيان. ها ته پوء ڏي هزار جو نوٽ، ڪنهن ڪنڀر کان ڪلهو هڻايان. ڇو؟ مون واري ڪلهي ڪم نه ڪيو ڇا؟ تو واري ڪلهي منهنجي ڪلهي کي ڪريڪ ڪيو آهي نه، مان ان جي ڳالهه ٿي ڪيان. اڇا اڇا، هڏن واري ڊاڪٽر ڏي ويندينء. اچي هي وٺ هزار، اچي اچي هي وٺو. جيڪڏهن دل نٿي چوي ته ڀلا رکي ڇڏيو. وٺو وٺو وٺو. وٺو ۽ ڳالهه ٻڌو، جي ڪيڏي مهل به مون ۾ ڪم ڪار پئيو، منهنجي ضرورت پئيو ته مون کي رڳو هڪڙي مس ڪال ڏئي ڇڏيو. ٺيڪ آ، توهان جو نمبر شريف. ڏي خبر ته توهان لاهور مان لڏي آيا هو ڇا؟ اها فلمي بابرا ناهيان. پوء ان بابرا وانگر پويان شريف ڇو لڳائي اٿئي ريورس ۾؟ جيئن تو جهڙن لوفرن کان بچي سگهان. توهان کي وڏي غلط فهمي ٿي آ. مان ڪو لچ لوفر ناهيان. مان خانداني ماڻهو آهيان. هن ڳوٺ جي چڱي مڙس لالوء جو پيء آهيان، پيء. هاڻي مان هلان ٿي، ٿوري گاڏي سائيڊ ڪندو. هاڻي پنهنجي نوٽن جو آخري ديدار ڪيو. تنهنجو ٿو ڪيان. صدقو وڃانء، ڀلا آخر ۾ اهو پون ته مون کي هڻجو. هڻان؟ هڻ. هوشياري ڏي. هڪڙو دفعو وري پون. ها. ها؟ اهو نمبر به ڪونه ورتومانس. خير آ، نمبر جو خير آ. اهو 12 سڀاڻي 12:15 وڳي. جادو اٿئي. هي وٺ 1000 اونلي پنجين سائين جا ٻه ٻه نوٽ. 1000 به پورو اٿئي. ڪنهن کي ڍڪي؟ اهو لالو وارو پيء چاچو ريوس. شرم نٿو اچئي معذورن کي ٿو ڦرين. او چلڪڻي اهو چاچو وڏو ٺڙڪي ٿئي. اڳي ڳالهه ٻڌ امان قرضي راضي ٿي وئي آ ته پنهنجي ديڳڙي الڳ ڪيو. هل هاڻي گهر هلون پنهنجي ديڳڙي الڳ ڪري رڌيون ٿا. جيڪڏهن امان سيٺياڻي راضي ٿئي نه ته مان ائين ڪرڻ جي لاء به تيار آهيان. نه نه ناهيان مان راضي. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. جيڪڏهن تون تيار آهين ته پوء ڪنڌ سان نه نه ڇو ٿي ڪرين؟ امان ٻڌ ته سهي ڳالهه ته ٻڌ منهنجي. ڇڏ ڇڏ پري ٿي بيهه مون کان. ٻڌ ته سهي نه منهنجي ڳالهه ته ٻڌ نه. امان امان مٺل مون کي خرچ ڏيڻ آيو هيو. شرم اٿئي ڪو؟ توکي خرچ جي لاء ڪنهن چيو آ؟ ها؟ گهوٻاٽ توسان ڪو حساب ڪيو آ يا خرچ جي باري ۾ ڳالهايو آ؟ مٺل هن کي خرچ ڏيڻ ٿو اچي پيو. پيٽ نه پالي ڪتا ڌاري. هاڻي مان انهن قضيجن جو چڱي طرح سان سڄي پاڙي ۾ هل هلائيندس. هي بوٽ کڻي قضيجن جي گهٽيء ۾ بيهي گهر اڇلائيندس. هلي سڄو پاڙو اوڙو ڏسين ته پاڙي اوڙي کي به خبر پوي ته قضيجن ڪيترا عزت وارا آهن. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.